فمن هي باهلة باهلة مالك باهلة متبالون قصة تقواتلك نعم قبيلة من قبائل العرب كعرب قصوش ناسو قن بتلمدو متتاوقوا عربوش تاكالاتش فخر يا عرب يا جاهلية قرى نبرباتشو يا سنة نبرا باهلة متبالون قصة ذكتنيا يودكش قصة عدرقو يايوت نبرا عندنياتشو باهلينو كميبال موت بيتبال الشالون موت الشالون يمرتو نبر باهلي لزانو باهلين هانت الله المستعان له نبر كباهلة ما أنا ميلنا معنا حتى من يلالو لو قيل للكلب يا باهلي عوى الكلب من قبح هذا اللقب يعني لو راسه يا باهلي بتلو وشاو يጮህ ነበር አልፈልግም እኔ ባህላ ምናም ብሎ ውሻው ማለት ነው ያ ከነበራቸው ታህቂር የጃሂልያ እይታ ነው ስለምና ይሄንና ውድቅ አድርጎታል ግን ዑለማዎች የሚጠቅሱት ለኢብራ ለማወቅ የነበሩበትን لو قيل للكلب يا باهلي عوى الكلب من قبح هذا اللقب ይላሉ أبو أمامة قال ትልልቅ የሚባሉ ዑለማዎች ከነዛ ነበር ከባህላ ነበር أبو أمامة سدي بن عجلان ሌሎች ራሱ የታወቀው ከነሱ ابن قتيبة يا تلكو إمام أمير ينبرو خليفة ينبرو ترك ليلوش ما قالوش يكفتو يا مسلموش باندرايز ينبرو خليفة وتلكو قتيبة أو ابن قتيبة يبالا عبد الله بن مسلم ابن قتيبة ابن قتيبة خليفة المسلمين أصلا من قال له يهيد عندك كان غزوة هيدو يعني هلا صراوي جيش يزو كفاروش غزو ليارك يهيد أعرابي أغنيو من قال له أعرابي مالت يقطر سوش ناتشو بزوك زي يقنزبو أعرابوش ناتشوتا بزوك زي እንደውም ትክክለኛው አባባል ገጠር የሚለው ሳይሆን የሚገልጻቸው ዘላኖች እንደሚባሉ ብዙ ጊዜ ከንስሳ ጋር እንዲህ ነው እየቀያየሩ የሚኖሩትና ጠባቸው ብዙ ጊዜ ለየት ይላል ወጣ ይላል በቀላሉ መግባባት ይከብዳቸዋል ጅህልና ይበዛባቸዋል ያ አራቢ አገኘውና ምን አለው ለብን ቁተይባ ሲያናገረው ምን አይን አንተ አለው ለብን ቁተይባ ከየት ነህ ሲለው ምን ባህል አለው ምን ባህል አለ አራቢ ከባህላ አላሁ ሙስተዓን ከዛ ምንድነው ሲለው አይ ባህላ ስለሆንክ በጣም አሳዝነኸኝ ነው ቃል አዚዱካ ሌላ ነገር ልጨምርልህ አለ ባህላ ብቻ አይደለም ሌላም ነገር አለ ለሱ ምን አንፉሲህም በል አና መውላሁ ማለት እኔ ከባህላ ራሱ ዋና የሚባሉት ሳይሆን ተከታዮች የሚባሉት ከነሱ መውላ ማለት አይ እነሱ ባሪያ ነበርኩኝ ነፃ አውጥተውኝ ነው ገና ባህላ ገና ነፃ እነሱ አውጥተው فجعل يرسله በጣም አዘነለትና እጁና እግሩን መሳም ጀመረ ለብን ቁተይባ እንዴ ለምን ሲባል قال ما ابتلاك الله بهذه الرزية إلا لأنك من أهل الجنة الله بزيه الله مصيبة بلا يفتنه يجنة صوت مسلمين على هذا لزانه يجهن مسلمون من أمرك يعني سهلية هنا تمام سقاون الله سبحانه وتعالى يا أردون لنقدا يا كربو انقدا تكبر هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه قبسون قدوش سيمتوا أرضوا أكرب الله كآدابهم راسوا أرضوت نورد ودزي نودزي هنا مقبوطا كوش بلو ثان فقربه إليهم أنستو مقبون ودزا ودنسوا أقربوا يا كنبروا كبر كنبروا لنقرأ كباب لي الله سبحانه وتعالى دين أموالته بهلهم بكل يازسوا عند نبرا الله تيقل يان نتكفى قرب لحمه للضيفان تقاون أردون لنقدوش أقربا وولده للقربان ينبروا بالسنيا واللجو لأرد أقربا الله سبحانه وتعالى مكة عربي أبلو رد سيبال الشبل لوارد أقربا وإبراهيم الذي وفى وجسده للنيران قوموا ليقاتلوا انجت سبسبوا بتوحيد سبب اغبا ولا تملس الله سيلوت طلنا الله سبحانه وتعالى ساعه الطور اسغبوت قلنا يا نار كوني بردا وسلاما على ابراهيم الله سبحانه وتعالى نجا وطاو كذا ነገር ጠበቀው ያ ነብዩላህ ኢብራሂም ዱዓ ሲያደርግ መጥቶ እስማኤል ካደገ በኋላ በል እስማኤል አድጎ እስማኤል ከሞተች በኋላ መጣ ነብዩላህ ኢብራሂም እየመጣ ይዘይራቸው ነበር መካ አስቀምጧቸው በሄደበት ማለት ነው አላህ አዘውት እዛ ቦታ ላይ እንዲያረጋቸው አላህ ለሚፈልገው ለሸክማው ለጥበቡ ከዛ በኋላ መጥቶ ሲዘይር መጨረሻ ላይ ሁለቴ መጥቶ እስማኤልን አያገኙም ሊያድን በሄደበት በወጣበት መጥቶ ይጠይቃል መጀመሪያ ጊዜ የነበረው የነበረችው ባለቤት የእስማኤል ባለቤት ሲጠይቃት ችግር ታወራለች እንዲህ ሄዶ ምን አለ غير عتبة بابك የቤትን መሰረት ያ ቀይራት ፈታት ሌላ አገባ ከነሱ ከዛ በኋላ እሷ ባለችበት መጥቶ ሲጠይቅ ሄዷል ግን ኸይር ስታወሳት በቃ ያዛታል ሶስተኛ ላይ ሲመጣ እስማኤልን አገኘው እስማኤልን ሲያገኘው فقام فاعتنق او اعتنق بعضهم بعضا قوموا تكاكفونا كذا بኋላ نبي الله ابراهيم ان الله امرني ان ابني ها هنا بيتا الله سبحانه وتعالى ذي ቦታ ላይ ቤቱን የሱን ቤት እንደገነባ አዞኛል አለ ነብዩ الله ابراهيم فقال افعل اسماعيل ادرغ
فقال وتعينني تاغزني الله እንዴ ሲለው قال نعم ከዛ በኋላ መገንባት ጀመሩ እስማኤል ድንጋይ እየተሸከመ ያመጣ ነበር ኢብራሂም እዛ ላይ ቆሞ ይገነባ ነበር ከዛ በኋላ ዱዓ ያደረገ وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ያረጉ ዱዓ ያረጉ ይገነቡ ነበር الشاهد ያኔ ሲገነባ ዱዓ ያረግ ነበር ነብዩላህ ኢብራሂም ካደረገው ዱዓ አንዱ አላህ Subhanahu Wa Ta'ala ያንን እንዲቀበለው ስራውን ግንባታውን ከዛ በኋላ ያን ቦታ የሰው ልጆች መሰባሰቢያ መምጫ የሐጅ ስርዓት አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያረግበት فجعل أفئدة من الناس تهوي إليهم ወደዛ ቦታ የሚመጣ ከዛ በፊት ባደረገው ዱዓ ማለት ነው ከዛ በኋላ አላህ በረካ እንዲያረግ በስጋቸው በነበራቸው ስጋና ውሃ ነበር ያለችው አላህ በረካ እንዲያረግላቸው ዱዓ አደረገ እዛ ቦታ ላይ ስጋ ውሃ ሁለቱ አንድ ላይ ትበላቸዋለህ ተጠጣለህ ምንም አይጎዱም ሁለቱ ሌላ ቦታ ላይ ግን ስጋና ውሃ ከተሰባሰቡ ይጎዳሉ ያስተቃያሉ ሆደህ ይነሳሳል ከአላህ በረካ ማለት ነው ከሌላ ቦታ የሚመጣው እዛ ቦታ የለም ግን አላህ በረካ አድርጎበት ያገኛል አሻህድ መጨረሻ ላይ ካደረገው ዱዓ ምን አለ ረበና ጌታችን ሆይ አለ ነብዩላህ ኢብራሂም ወብዓት ፊህም እዚህ ቦታ ላይ የሚኖሩት ይሄን ቤት የሚወርሱት አረቦች የኔ ዝርያ የሆኑት እነሱ ላይ ላካል ወብዓት ፊህም እነሱ ላይ ላክ ፊህም እነሱ መሃል ረሱላ منهم ረሱል መላእክተኛ منهم ከነሱ የሆነ መላእክተኛ ላክላቸው ብሎ ዱዓ አደረገ يا نبي الله إبراهيم دعاء النبي صلى الله عليه وسلم أنا دعوة أبي إبراهيم أنا يا أباتي إبراهيم دعاء يلف النبي صلى الله عليه وسلم أي بنبي الله الدعاء نبر ربنا وابعث فيهم رسولا منهم كان نفسي هنا ملاكتنيا لا كباتشو يتلو عليهم آياتك يتلو ميانب عليهم نسل آياتك يعني القرآن آياتك أنكتوش ميانب هنا ملاكتنيا كان نفسي هنا لكن لاتشو ويعلمهم الكتاب والحكمة يعني كتاب عندهم سنة كانت زندي هنا وحي የሚያስተላልፍ የሆነ መላእክተኛ ላክላቸው ወይዘኪህም ያጠራቸው ከሸር ከተባለ ነገር ከኹራፋት ከተባለ ነገር ሽርክ ቢድዓ ከተባለ ነገር በአጠቃላይ የሚያጠራቸው የሚያጸዳቸው የሆነ በአንተ ፍቃድ እንዲህ የሆነ መላእክተኛ ላክላቸው ብሎ ዱዓ አደረገ አላህ ዱዓውን ተቀበሉት ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተላኩ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጡ ዳዋ አደረጉ ነብዩላህ ኢብራሂም በፈለገው መልኩ በአላህ Subhanahu Wa Ta'ala መሽያ ፍቃድ ለዚህን አላህ ያለ هو الذي بعث في الأميين رسولا منهم አላህ Subhanahu Wa Ta'ala ኡሚዮች ላይ አረቦች ላይ መላእክተኛ ላከ ከነሱ ይሁን يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة የሚያጠራቸው ኪታብና ሱናን የሚያስተምራቸው የሚገልጽላቸው ከአላህ ዘንድ የሚያስተላልፍላቸው የሆነን መላእክተኛ አላህ Subhanahu Wa Ta'ala ላከ ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم إنك أنت يهون كنا طيب ويعلمهم الكتاب والحكمة كتابنا حكمة سنة الحكمة إذا قرنت مع القرآن فهي السنة حكمة منه كالقرآن لا ككتاب عند لا كتتأمر يفلق بس سنة الكتاب كالله زندي هون كتاب قرآن مالته والحكمة سنة حديثه كالله سبحانه وتعالى من يستلالفوت يا حكمة يقبال كذي وجه لا حكمة على طبب وهو وضع الشيء في موضعه كلهم نقرب بوتا وما سكمت حكمة يقبال كان ذي بوتا لأنديها لو القرآن لا يفلق بس ككتاب تتأمر حكمة كتتكسم يفلق بس سنة ويزكيهم ما يتراتش هنا إنك أنت العزيز الحكيم أنت العزيز الشنافي هونك والحكيم تضبينا عزيزنا الله سبحانه وتعالى الشنافي يبلاينا كسو بلايين لما الله سبحانه وتعالى الحكيم تضبينانو حكيم نو يا حكمة يطبب بالتبيتنو الشنافي النتو ودا أنباقنا النفس إيه فتحاوي النت أيسكبهم الله سبحانه وتعالى الشنافي كما هو نمقى بطببنا الشنافي النتو لذان الله لفتنا عند لا يتأمروا على عزيز الحكيم الشنافي هو طببينانو الشنافي النتو دنيا لا عند الشنافي سوكاي كايه تنكار سوكايه قلبته أنباقنا بدلنيا أنتيون يقففون أو تكاراني ليلا حكمة ينوران عالم يهونان علم ينوران جنيان علم ما تكبر أي شلم دكمة علبت الله سبحانه وتعالى ولتون دكمة أراكنا على عزيز الشنافي القوي الحكيم طببنا هنا الله سبحانه وتعالى الشاهد يا نبي الله إبراهيم دعوانا نبي الله إبراهيم دعاء درقوا النبي صلى الله عليه وسلم وقال عيسى عليه الصلاة والسلام نبي الله إبراهيم يمجمر أبو الأنبياء نبياتش أباس يبالو نبي الله عيسى جبنو إسرائيل نبياتش مدم دميا يهونو مجمر يوم مجرشاو منتم أبصرا الكذا مهالي يالدو تدمو أبصرا دا سالفنو بنبياتش وقال عليه الصلاة والسلام وإذ قال عيسى بن مريم بالجديد يا بني إسرائيل نانت إسرائيل لجوج هويلال إسرائيل هو يعقوب الناس سالفنا إني رسول الله إليكم أنا ملاك تنياني ودن نانتال إليكم ودن نانتال
ሙሰድቀን ሊማ በይነ የደየ ሙሰድቅ ማረጋገጥ የሆንኩኝ ማነሳ ከፊል ያነሳል ነቢዩላህ ዒሳ ወኢላ ሙሉ የሙሳን ሸሪዓ አላነሳም ዒሳ ዓለይሂ ሰላቱ ወሰላም ተውራት መሰረታዊ የበኑ እስራኤል ኪታብ መሰረታዊ የሆነው ኪታብ ተውራት ነው ከዚያ በኋላ እንጂል መጥቶ ዒሳ መጥቶ ከፊል አህካሞችን ያነሳው ሁሉን አይደለም ለዚህ ነው በከፊል አው ሌላ ቦታ ላይ አላህ ያለው ወሊኡሂለ ለኩም ባዕض الذي حرم عليكم ከፊል እናንተ ላይ حرام የነበረውን ነገር ሐላል አደረግላችሁ ከፊል ወኢላ ተውራት ነበረች ከዛ በኋላ እንጂል ዒሳ በእንጂል ሲላክ ተውራትን ሙሉ በሙሉ አላነሳም ልክ ቁርአን እንዳነሳው ማለት በከፊል መልኩ ከፊል አህካሞችን ያነሳው ለዚህም ነው መሰረታዊ የሚሆነው ትልቁ ኪታብ ከቁርአን ቀጥሎ ተውራት ነው ለምን መሰረታዊ እሱ ነው እንጂል ማለት በከፊል መልኩ ነው ከተውራት የቀነሰው እንጂ አልተነሳም ተውራት አማ ቁርአን መጥቶ ሁሉንም ነው ያነሳው ወሙሰድቀን ሊማ በይነ የደይሂ ሚን الكتاب ومهيمنا عليه ከዛ በፊት የነበሩ ኪታቦችን በአጠቃላይ አላህ በቁርአን ነስኽ አድርጓቸዋል አንስቷቸዋል ከቁርአን በኋላ እነዛ ዞር ተብለው አይታዩም على كل ومصدقا ما رغاغط የሆነ በከፊል ሐላል የሆነውን ሐራም የሆነውን ሐላል ማድረግ ነስኽ ማድረግ لما بين يدي من التوراة كان يفي لفيز ለነበረው ከተውራት ለሆነው በከፊል መልኩ አነሳለው ومبشرا ከኋላ ባለው ደግሞ አበሳሪያል ومبشرا ማበሰር برسول በመላእክተኛ ያቲ የሚመጣ ይሆነ من بعد ከኔ በኋላ የሚመጣ መላእክተኛ ረሱል በዛ አበስራለው በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያቲ من بعد اسمه احمد ከኔ በኋላ የሚመጣ መላእክተኛ ስሙ አህመድ የሚባል በዛ ላበሰር ነው የመጣሁት የተላኩት ከአላህ ዘንድ የሆንኩኝ መላእክተኛ ነኝ ብሏል فلما جاءهم بالبينات الله سبحانه وتعالى بحجة قلت بهنا معسرجة سيمة أشوال بينات أي الآيات الواضحات قلت بهنا تعمراته قلت بهنا ومرجع كالله زن سيمة يا ملاك تنيا إيسا يا بس إيسا ينقر أشو مياكوت يهونا نقر سيمة أشو منالو قالوا هذا سحر مبين إيه قلت هنا سحر نو دقمت نو بلوال سحر دال هنا يقال سحر كالطاينة يلو ملك نقرنو النصم راسو يقال ያም ከመሆኑ ጋር ግን ሐቅን ለመመለስ ብለው ዒናት ትቢት ሐሰድ ምቀኝነት ይዟቸው ዝም ብሎ ያልሆነ ሰበብ ምክንያት ፈጠሩና ውድቅ አደረጉት قالوا هذا سحر مبين በነሱ ይታ ሻሂዱና እዚህ ቦታ ላይ ነብያቶች በአጠቃላይ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኢብራሂም መጀመሪያቸው በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጨረሻቸው ዒሳ በዚህ አበስሯል ሌሎች ነብያቶች በአጠቃላይ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አበስሯል አን አቢ ኡማማ رضي الله تعالى عنه قال قلت يا رسول الله ابو امامه عند الإطلاق هذا من أبو أمامة تفضل صدي بن عجلان الباهلي أحسنت صدي بن عجلان يبالا الباهلي باهلا كما تبالو قسان صدي بن عجلان فهو عند إطلاقه صحابي جليل تلتي هنا صحابينه بزو أحاديثوች አሉት من المكثرين ብዙ ካስተላለፉት ነው ግን ልክ በሆነ መልኩ አንደኛ ደረጃ ሙክሲሮች ከሚባሉት ባይሆንም ብዙ ሐዲሶች ግን አሉት ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያስተላለፈ ሌላ አቡ ኡማማ የሚባል ከሰሃቦች የታወቀ አለ የለም አቡ ኡማማ ሌላ አቡ ኡማማ አለ ሙቅል ነው በል ፈርድ ነው ነጠላ አንድ ሐዲስ ብቻ ያለው እሱ ማን ነው ኢያስ ኢብኑ ሰዕለባ ሙስሊም አንድ ሐዲስ ዘግቦለታል አንድ ሐዲስ ብቻ ولو قضيبا من أراك ميلو مالفا ولو قضيبا من أراك من اقتضع أو قال من أخذ مال امرئ ظلما حرم الله عليه الجنة يعني دنسو جنزب ببدل يوسدسو جنة الله تعالى حراما ما أرجوالا من شاء الله وإن كان شيئا يسيرا تنش نجرا بيهون تبان من شاء الله ولو قضيبا من أراك سواك راسو بيهون مفاكيا يسوك أراكي هون بالتوسط يسوي حرامي هون نجر يا الله سبحانه وتعالى الذي هل لو سولا جنة حرام أرجوالا من شاء الله يا حديث إياس بن ثعلبة يقال لأبو أمام يتوقع አይደለም አንድ ሐዲስ ነው ያለው በዛ ነው የሚታወቀው ሐፍዘው ተከላከላል ኢያስ ኢብኑ ሰዕለባ አንድ ሐዲስ አለው ሙስሊም ዘግቦለታል አንዳንዴ እሱ ይተከሳል አቡ ኡማማ ከተባለ ግን የታወቀው ብዙ ሐዲሶች ያሉት ما ظل قوم بعد هدى كانوا عليه الا اوتوا الجدل ማን ነው አቡ ኡማማ ሱደይ ኢብኑ አጅላን አልባሂሊ ሶስተኛ አለ የመጨረሻ አው ከመጨረሻ በፊት ብዙዎቹ ግን ሶስቱ ነው የሚጠቅሱት አቡ ኡማማ ኢብኑ ሰህል ኢብኑ ሁነይፍ سهل بن حنيف የሚባል ትልቅ صحابي አለ በድር ከተካፈሉት የሱ ልጅ አቡ ኡማማ صحابي صغير له رؤية صحابي ትንሽ صحابي ነው አንዳንድ ሐዲሶችን ያስተላልፋል መቅቡል ነው ለምሳሌ ካስተላለፈው ሐዲስ አቡ ኡማማ ሰህል ኢብኑ ሁነይፍ አንድ ሐዲስ አለ የታወቀ እሱ አብዱል ከሪም كيفية صلاة الجنازة
صلاة الجنازة أستجاجد كنبي صلى الله عليه وسلم يستلالفوا صحابي أبو أمامة ابن سهل بن حنيف يبالغ تنشو صحابي النبي صوستم أبو أمامة يبالغ على كل يتوقعوا نطلع اسمه أبو أمامة سمو نطلع وطع على سمه سدي ابن عجلان سدي بن عجلان الباهلي فمن هي باهلة باهلة مالك باهلة متبالغ قصة تقوات الله نعم قبيلة من قبائل العرب كعرب قصوش ناسو قن بتلمدو متتوقعوا عربوش تاكالاتش فخر يا عرب يا جاهلية قرى نبرباتشو يا سنة نبرب باهلة متبالغ قصة ذكتنيا يودكش قصة أدرقوا يعرف نبر عندنياتشو باهلينو كميبال موت بيبال الشالون موت الشالون يمرتو نبر باهلي لزانو باهلين هانت الله المستعان له نبر كباهلة ما أنا ميلم معنا حتى من يلالو لو قيل للكلب يا باهلي عوى الكلب من قبح هذا اللقب يعني لو راسه يا باهلي بتلو ውሻው ይጮህ ነበር አልፈልግም እኔ ባህላ ምናምን ብሎ ውሻው ማለት ነው ያ ከነበራቸው ታህቂር የጃሂልያ እይታ ነው ስለምና ይሄንና ውድቅ አድርጎታል ግን ዑለማዎች የሚጠቅሱት ለኢብራ ለማወቅ የነበሩበትን لو قيل للكلب يا باهلي عوى الكلب من قبح هذا اللقب ይላሉ አቡ ኡማማ አለ ትልልቅ የሚባሉ ዑለማዎች ከነዛ ነበር ከባህላ ነበር አቡ ኡማማ ሱደይ ኢብኑ አጅላን ሌሎች ራሱ የታወቀው ከነሱ ابن قتيبة يا تلكو إمام أمير ينبرو خليفة ينبرو ترك ليلو تسمعرو تكفتو يا مسلمون باند رايز ينبرو خليفة وتلكو قتيبة أو ابن قتيبة يبالا عبد الله بن مسلم ابن قتيبة ابن قتيبة خليفة المسلمين أصلا من قال يا يهيد عندك كان غزوة هيدو يعني هلا صراوي جيش يزو فاروش غزو ليارك يهيد أعرابي أجنيو من قال أعرابي مالك يقطر سوش ناتشو بزوج زي يجنزبو أعرابوش ناتشو تا بزوج زي عندهم ትክክለኛው አባባል ገጠር የሚለው ሳይሆን የሚገልጻቸው ዘላኖች እንደሚባሉ ብዙ ጊዜ ከንስሳ ጋር እንዲህ ነው እየቀያየሩ የሚኖሩትና ጠባቸው ብዙ ጊዜ ለየት ይላል ወጣ ይላል በቀላሉ መግባባት ይከብዳቸዋል ጅህልና ይበዛባቸዋል ያ አራቢ አገኘውና ምን አለው ለብን ቁተይባ ሲያናገረው ምን አይን አንተ አለው ለብን ቁተይባ ከየት ነህ ሲለው ምን ባህል አለው ምን ባህል አለ አራቢ ከባህላ አላሁ ሙስተዓን ከዛ ምንድነው ሲለው አይ ባህላ ስለሆንክ በጣም አሳዝነኸኝ ነው ቃል አዚዱካ ሌላ ነገር ሊጨምርልህ አለ ባህላ ብቻ አይደለም ሌላም ነገር አለ ለሱ ምን አንፉሲህም በል አና መውላሁ ማለት እኔ ከባህላ ራሱ ዋና የሚባሉት ሳይሆን ተከታዮች የሚባሉት ከነሱ መውላ ማለት አይ እነሱ ባሪያ ነበርኩኝ ነፃ አውጥተውኝ ነው ገና አለ ገና ባህላ ገና ነፃ እነሱ አውጥተው فجعل يرسله በጣም አዘነለትና እጁና እግሩን መሳም ጀመረ ለብን ቁተይባ እንዴ ለምን ሲባል قال ما ابتلاك الله بهذه الرزية إلا لأنك من أهل الجنة الله بزيه الله مصيبة بلا يفتنه يجنة صوت مسلمين على هذا لزانه يجهن مسلمون من أمرك يعني سهلة هنا تمام لليلة أعرابي قيل له أيسرك وتكون الخليفة أنت من باهلة باهلة كم تبالغ هنا خليفة يمسلموش أزداج تلقوا مريض تون أنديث نوسيل لا أنفلك معه خليفة مسدو باهلا مسدو الفلق مال فقيل له أيسرك أن تكون من أهل الجنة وأنت من باهلا كباهلا هنا إيش جنة بالجوا كباهلا هنا من مثل هذا تنشأ أسمنا أعرابي بشرطان بان شرطان مصر كتبا يفلق باهلا بشرط أن أهل الجنة ما يعلمون أني من باهلا جنة يعلو الصوت كباهلا مهونين ما هو كإلا باتشو مال يعني الجنة تسقط يفرّا من دونه يا باهلي بيبال مان يا كنبراتشو ايتا ذكرتها يا ودك هنا نجر جاهلية ايتان الله سبحانه وتعالى يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ليلا نجر الله وإلا سنت جنو تشارلو كنزي سنت لموت وتوار سنت دعاة الخير السنة أبو أمام الباهلي سدي بن عجلان يتوقع صحابي بتشا بقي نبر لزمن قبل خير منا وصاو ينبروا بتن حال لما سوق يا هنو يا جاهلية ايتاودك هنا ايتان وسلمنا ያንን ሁላ ውድቅ አድርጓል التفاضل بالتقوى اللهم بمفرات بعلم بسنة بخير ነው መበላለጥ እንጂ በሌላ ነገር በሐሰብ በነሰብ አይደለም